أكلاي كورنثوس حدا كان كننببينا أكلاي كورنثوس نعرف حدا ودي عسر كم بعد تمكحتنا عيب انتبه سيغا زي كونه زي كاملا كم تمرحنا نحن أبزع على مزيام لنا أباخدكم وتبسلنا عملاك نصنعون كم تمرحنا إذا تايلو إذن يحلنا نتايلو بشكل يزول عارف قولوا سنتايب لو ما نمسك كورتوس تمكحت لنا تمكحتنا بالله بتوب سلام الله يبارنا وأنت عند الله بتسأل عملاك كنزت الله أبزع على مزيان أب ما أكلكم يحرون دايلو بسنا عملاك ينوس منون يمد ما لا لسناس أبنا نتاي كبرني يسوع بيتا أنت كلنا يسوع دائما فوسنا أنت كلنا يسوع دائما فوسنا إذا أرزق لو ما عندك زارب ويتاسمنا زي أبي هالفكرة نقدر نقبلنا أنا استيقظ عن تايبل استيقظ عن تايبل ما دارس ما راح يوالو هذا لا السلام عبيد تايدي على هذا بستيقظ عن تايبل ما دارس آمين بستيقظ عن تايبل كنم ما دارس زي أبي تايبل يدللي أورا بروس كومي يدللي تستوعب الجملة أفزع على مزيان أما أكلكم وبدسنا عملا بنزونتون كمستمر هناي يسوع ويداي إلمنا بحساب يمتاوي كورا سلاسة كورنثوس ويكاسلتا مصحف تنكف قبلا أورا بروس يسوع كورنثوس أبتكالاي الوانجيل بتزوي مسلموا إذا أبتكالاي سكشن مدرب زارت أبغى تفضل مكتوب من هذا يرمو ويكان هذا مصحف هذا كورنثوس اللي أخذنا أبسلس الفلان ديتيل كأتنا بعد سؤال دايك أبو عرف عدد عن عرف شو عد تزلوا إذا عبادي كمسوا كميلو زي ممتو كاب ملك سلسها ومعهم ناتو ملسفر كلاريو كاب معرف شو منتن ساتشعتها بزعبات الزواجات كنزل كزارب كلنا كاب عسرتها سات عسسها بزعباتي تقول من أجلتهم كتاب كله ينام اليوم هذا جي هذا خطي سأقول لي متى مسنجر وزعبات سفرنتوس أنت يزبل لي ربطة محبر أي مسوق لك الحواري أنت تمرتون أو وضع عدالاتي معرف قصة هذا تاريخ موسي كم يمكن كما حد الإنجليزي الكورس تيورك ماله كلمة أدم تايم تأكل سوى ماله كاري يوسف الناس بقول إذا سوى كورسي تيورك ماله سوى ماله كاري سحر زلوا ممهرات أو كورس كذا موسي بدل دبي برتعم برد أنا ما كان نقولسي جنازي أي ناس كبرزلو أما كلهم أبزع على المنزيات بتسجل من هذا الجبل جناهي موتهم ملوي ناس كبرزلو زمستر هارا أولوس كبير كمان هذا الشيء أما هو سر كورنثوس تي هارا كم رقم أما تنشي شوية هنا كواب غير كورسو هذا جزء بتيجي مالو شعور مسام كلون كابو وزع تقوي تاسفل الله خميجيرهم استمر بس حلنوا خميجيرهم زمسترول اليوم زاروا سلو لذي نحن أبزي على معتي كن المهاري يسوع ويتاي
بس مخنيات زي أبز حسب زبوني تايز قبل زلوا حوارق أوس زي صحيح تجربة هذا قدامي دي لتحتم كحتنا نزلنا باع أجمري أكان تعرف تايب نزلت الكحتسي كابين تقولي يرحب جن أبز من كح كله يخاطر حوارق أوس كم كح كله ينام تايلو كلام لا جرام غير تتصرف تزمك بزي أمير يمك حزب صحف مدان كبتسمي الشخص مسي كابتي تبابن كبسنا زوانا يسوع كروسوس أنا زمان كمنا من أب قدامي كورنثوس نربط تمسيحها قدامي كورنثوس معرف حال تسكير ثلاثة حال دايلا تقريبا قراءة الصحف زمكح بزيابير دايما يمكح زبو معدان كفتة هذا سبسي زبيري يلو خير مكح بزيابير دايما كمكحسي دايما من تخفت سمسي نسخات قومي بنا من نسخات قومي بكا كل أماني كاب تخبى أملاك تبابن تسكن مقداسن مدحان تخوننا كريستوس يسوس يخون هذا شيء اليوم بتقول هم كحتى حكى الحرب ما يزعل مزاجنا نعم لا ايش زمن كحيكم ስለዚህ ሐዋርያ ጳውሎስ ላይ ዘሎ ትምክህተይ እግዚአብሔር አዛምነ ዚያ ንምክሐል ምን ነገር የለም እትምክህቲ አብ እግዚአብሔር መታን ከተመለሲ እግዚአብሔር እንዳይገሩ እትምድሃን እትጽድቂ እትቅድስና ሁሉ ብዙ በመዝገብ ተወሲ አሁን ታየር ወለ አሁን ተሰማ ስለዚህ ክርስቶስ ዘይቆዩ ገዛጽና ዘመንከህ ነገር እንዳይሆን ኢየሱስ ወይታይ ዘመንከህ ነገር የብና ጋር ነገር ግን ገበር ነው ዘይ ወይ ካቆይታ ወይ ካህተ ከቆይታ ተባይና ወይታ ይፈረዳ ሐዳ ተባይና ተሐፈር ነው ተመካይ አሜን በቃቤ ቤሶን ላታና ሐዱ ኸይሩካ ከግብር አይቆልም በእምነት ተጸጋ ተዘገበሩ ዝዳህን እዝኻ አንታዩ ወለት ይመካለው ምን ነገር ኩሉ ወመخلص الحق ቡ ነው ስለዚህ ሐዋርያ ጳውሎስ ትምክህትና ይላል በጥበብ ስጋ ተማራለስና መካት ይላል ግን አቂል ማምለክ ምንም ነገር አይቆልም እሺ አጣቃላይ ተበይነ አጣቃላይ እንዳይሏሉ ትምክህትና ይሉ ፍራሃና በጥበብ ስጋ ጥበብ አምላክ አለው ጥበብ ስጋ አቀይ ጥበብ ዘዓለም ዚያዚ ጥበብ ዘዓለም ዚ ጥበብ አገራና አምላክ አይቆርጥ አይፈልጥ ተዝፈጥ ተሐድም ተዝፈጥ ወሊሮስ ቦይታ ፈዳይ ቀብሮን በጥበብ ስጋ አንጻር አምላክ ደው በትልቅበት ለአምላክ ስም ይባላል አብቲ ያዕቆብ ጎዝ ለምን የምዕራፍ 3 ካብታ አስሰስተ አማ አገልኩም ለባምን አስተዋዕልን ነኝ ንሱን ሰና ያካይሉ ብለውሃት ተበገሩ የሪ መሪቅ እንሻራን አብልብሁም ካብዘሉኩም ግና ንሐቂ እናተጻረረኩማ ዳይቆሩ አይትሞክሩን አይተሐሱም አጥቅን እንሻራን ዘልዎ አቦን ታያለው መፍራስ ስርዓት ኩሉ እከይ ግብር አለሞ እዛ ተበግዚ አንዳይዋ ዝራዊት ስጋዊት ሰይጣናት ይያ እንበል حج بتبقى بسكاحة مباراة نسبة لها لا يفهم رأيه
أعتقد إن شاء الله كان إن شاء الله عنه أو مفرس سرعة أملاك ده يدبرها تفرسها وايد الكوني تتخكر تبى فرات أملاك سلزهارة الله سبحانه له بالتبب سجاي كنا أنت ما تعرفنا يبلا أبيت أملاك بالتبب سجاي تمارا بس فقال الله سبحانه سبحانه زمالا رسيها ما أقولهم بس أنا كرني تامن خانا فرنا ينيرو مرتا أملاك سبب رسالة يدوريو إذن أملاك زمسيون كنافة يرجمونيو قتله إذا تقول زيان تايلو بدراويتن سجاويتن سيدنا ما جني أمبر قبل على تمرد أيقونتن ثانا على تباب جرام تايلو كدم سديا دحرو سلامات لأمري سمع محرد صبح فرنز ملات بزيت زيتن بزيت بسنا إيها يسوع تعطي مزن بركوكا أملاخ لو زعلم زيادة جيروي عشان إذا علم زيادة غير أكيد أملاخ تاي من نجر هاي ስለዚህ ጥበበኛ ከሆኑ እንደሆነ ይላል ታውቃ አሻይ ስለዚህ በጥበብ ስጋ ከምዘይ ተመላለሰ ዝነግረና ነው ከቀጠልና ጣ ካለት እዚያ በጸጋ አምላክ ዘላ ሕልፍ ላይ መለሳስ ነው ድሕራ ዘላ ላይ ትብል ንሕና ኣብዛ ዓለም እዚኣ እንዳና ኣባኽ ታባኻት ከሚሎም ብሎ ማእከሎም ብሎ كنتاني مزتزارب هو كبابي عمل تشجيع اليوم أما أقوله بقوله زي زمان على شو سنبري إذا كاملا هم هو يمانا نسكت سنبري أبزع علم زي أفعله كلمة الموي دام خان بعد تزاري بكي أمس قدام يوحاتي تحرق موي دام القابل انتهي كم زقبري زاربنا بتسألك أملا كم زيدا مانا نسكت لازم نقدر إذا تعطينه نحلنا نقدره بسيطة حلنا زيابير ده يقولني أنت كمان سأقول كذي سمول ما حكي قال خفان كسمول قال زمعي زد كامل يوم تزوج زاد بلا نزل ده جرامه أباري صار سلزي يتحي كلهم ده يوم ما ولا جي نقول زحل ولد ولا نداي قبرني لهم إذا تنكحتسي كابون بنزل تقبل عيد ليه سور قبل زيادة الصراحة قبل ساعة من أي إذا سنتي نقول كمان أول ما تسعى ثاني يوم بدي تسير على تبليس حللوا زمسكرون بدل داي أبراهيم كان بدل ما عرف شحاته أتفرع أساس الداي زمن شفانه كم بقى سلزي دبلي بلادات أراومن حامش تعرفين أبتم زرفوا سوسنة تيجو لمصر عايز كذا عايز دبري زبدتش خافونس دب كرسوس بنايزل أنا متسكر كرسو بزيت يافنا نعمل زغرة بكذا نسخاتو نيا الله تقبلوا كنداي أسيو نحلناهم كموت كمرة تزيجوا زمان كتقبلوا نكسي آخر الله بتاعنا كنقبل نسي نحلنا نتاجروا لكن حتيلو لبهم كابو حلنا تنجسوي زيابين بتبكر شو استسر حسرة نحلنا نتاجروا أنتيم أتريب إذا هاورا قالوا زمن زمن حللوا تاجبر ويقع أكيد ما عمله أكيد كل شيء أنت زي كله حلنا في الناس اللي يترمى عند تاجبر له الشعر هذا تعالوا مش حلوني حللوا مسكروا له بركز الساعة تاجبر له حلو
كم تقدسنا نصوم تقبرنا سير على كم الزبل نحن نمسك على آمين سلسلة زنجر زنجر نحلنا ينتهي مسك يسوع እሺ አታዋና ነጥበክ ነጥበክ ልጸጋ አምላክ ታገዝ ገበራ አብዘ ሰለሰለ ተዛለ ልጸጋ አምላክ መምራህ ማለት ነው ማለት ለምን ታያለ ከመይ ገረለ ልጸጋ አምላክ ከማላለስ ልጸጋ አምላክ መምልላስ ማለት جزاء إسحاق تحت أملاك أجزيكا من برناس قال هذا لازم تتأكد عليه هي أوكي كل جزاء إسحاق أملاك تاعي كيف زي ما قلت يتذكر لازم قال كرداءكم زدل أعطي رومي من غيت ما أعرفش الشيء رومي ما أعرفش الشيء أفضل أحسن تعمل شيء جميل ما هو كذا أسمع እንዳይ ልበል አይጸጋ አምላክ መምላስ የበራል እንዳይ ልበል ትሕቲ ጸጋ እምበር ትሕቲ ሕጊ ካብ ዘይኮናስ ሓጢኣት ንግበር ያ አይፋው ትሕቲ ጸጋ ለኾንካ እጂ ኣብዚ ተብሎ ዝደልግን ኣማኒ ኣይጋገል ስጋ ስለዘለና ዘይተለወጠ ክንጋገል ንኽእል እዩ ክንደክም ንኽእል ኣብ ሓጢኣት ፀኒዕካ ምንባር ይዛረብ ነገረች ተካድና ተነሲና ኣብ ተተከል ቦታ መድረስ ማለት እዩ ኣይ ድሕሪ ካብ ሓጢኣት ምንባር እሺ ኣይፋሉን እዩ ተሸሽ ንምእዛዙ ባራት ትኮኑ ርእስኹም ንትህቦ ንሓጢኣት እንተኾነ ተኾይኑ ንሞት ንምእዛዝ እንተኾይኑ ንፅድቂ ነቲ ትእዘዝዎ ባሮትኩም ዝኾኑ ይብሉ እንታይ ይገብሩ ኣይትፈልጡን ሕጂ ነቲ ትእዘዝዎ እንታይ ኢኻዮ ባርያ ሕጂ ትሕቲ ፀጋ እንተልካሲ ሓጢኣት እናገበርካ ክትነብር ትሕቲ ፀጋ ይኮንካ ኣለኻ ትሕቲ ኻሊእካ ኣለኻ ይነበር ስለዚ ብፀጋ ኣምላኽ ምምልላስ ማለት ኣብ ትሕቲ ገዛ ርእስካሲ ኣብ ትሕቲ ፅድቅን ቅድስናን ኣምላኽ ምምልላስ ማለት ንኸይድ ታሕቲ 18 ደረቤት ገረው ቀደም ባሮት ሓጢኣት ነርኩም ሲ ካብ ሓጢኣት ሓራ ምስ ወፃኩም ንፅድቂ እንታይ ጌርኩም ፀጋ እንታይ ጌርና ሓራውቲ ስለዚ እንታይ ክንግዛእ እዩ ንምንታይ ሓራውቲ ንሓጢኣት ደጊምና ክንምለስ እንታይ ዳ ንፅድቂ ንክንገብር ክንግዛእ ኣሜን ንፅድቂ ተገዛእኩም እዩ ነቲ ተዋሃብኩሙ ምሳሌ ምህሮ ካብ ልቢ ስለ ዝተኣዘዝኩሞ ግና ንኣምላኽ እንታይ ይኹኑ ኢሉ ስብሓት መለስኣት ያለ ስለዚ ድኻም ስጋኹም በዛራርባ ሰብ ትዛረብ ኣለኹ ከምቲ ንርክሰት ክፍዕን ናብ ምፍራስ ሕጊ ኣካላትኩም ንባርነት ዝወፍኹ ከምኡ ድማ ሕጂ ውፃእ ከምኡ ድማ ሕጂ ንፅድቂ ናብ ቅድስና ክግዛእ ኣካላትኩም እንታይ ክገብሩ እዩ ባሮት ሓጢኣት ከለኹም ሲ ካብ ፅድቂ እንታይ ነርኩም ውፃእ ሓራ ሳይስ ፅድቂ ክንገብር ኣይንገብር ውፃእ ሓራ ክንገብር ሲ ካብ ፅድቂ እንታይ ነርና ውፃእ ድሓር ብኣንፃር ኣብ ፅድቂ ምስ መፀና ከዓ ካብ ሓጢኣት እንታይ ንኾን ውፃእ ሓራ ሰብዕድዎ ኣይንኸውን ስለዚ ከምዚ ገይሩ ፈላልይዎ ኣሎ መወዳእቱ ሞት ስለ ዝኾነ በዚ ሎሚ ተሓፍሩ ዘለኹም እንተዘይኮኑ ሲ በቲ ግዜ እቲ እንታይ ፍልዩ ነይርኩም ዓስቢ ሓጢኣት እንታይ ኢሉ ሞት እዩ ውህበት ፀጋ ኣምላኽ ግና ብክርስቶስ ኢየሱስ ጎይታና ናይ ዘላለም ህይወት እዩ ዓስቢ ሓጢኣት እንታይ ኢሉ ሞት ኢሉ
وتصدق أملاك بكريستوس يسوع سنتاي نزل عليه كمان معنات أمره ولا تحت أزل حجي نايم كم حاجة لا يخميو حارس لزوج أبوهم نعم لهم تيسير قبلكمو ها بتصدق من الله سمرة نعم له تجزيكا من الله سمرة آمين نعم له كاسر استجزاكمو فريهم من قبله نقدسنا منه هذا قول سكوا بتصدق الله سلزي تملا لسه دايما يرو كان بسنا عمله كان نسمنه أما كم استمر على سنة لأننا نتاعي قبلنا يلون يمسك نعم لا سلسلة كذاك مفرغهم من نقدسنا وين لو مودا تفاعلوا آمين بداية الذي بتسجع عمله من الله سبحانه يزال صفاء نعم لا يمزح أشي قالوا كلامه تيتوس معرف لمتى خدنا ترينا تفضلي عسر الحرف الجمهورية كلنا نفرطك عليه تسقى عملاق تغيري تغيرتي مو نقول سبب تاي مدحانامتي آمين لو بيبت الزمان تستقل أنا مسافر حوات بيرنا بسم الله الدبروخ يمشوا قاعدين أساسا تسوى نايت عزوز أملاكنا مدحنا يسوع كرسوس مقلات كبري من هذا تهدنا شعيلو قفرن أنا موت من هذا أبزع على الدياب بتنقل بتسكن بملوان كنبر يمهرنا له من تسقى ذا يقبرالو يمهرنا له انتاي أبزع على الدياب أنا بقولش كم سكران زيها حاجة أبزع عالم زيها بتنقل بتسكي بملوه كنبر يمهرنا لازم ጸጋ አምላክ ምንላስ ማለት ገዛ እስኻ ካብ ርክሰት ዓለም ንሓሚኻ ገዛ እስኻ ትሕቲ ኣምላኽ እናግዛእካ ትነብሩና ብራይ ኢየሱስ ክርስቶስ ካብ ዓመፃ ዘበለ ምትሓላ ወፃና ንርእሱ ንሰናይ ግብሪ ዝመንክን ገንዘቡ ዝኾኑ ህዝቢ መታን ገንፅ ኢሉ ንሱ ወጃህ ጸጋ ዝመፀ ኢየሱስ ክርስቶስ ዋጋ ከፊሉ እዩ ስቕ ኢሉ ይመፀ ጸጋ ነፃ ውህበት ሓቀይ نعانا لا ينسى بنسى ينسى بنسى ينسى نعين عقدنا عاقمين يبنى كم كفلو يبنى من نيسوس كورسوس كن واقع في حكي حفظ نعيبين حكي ما نعمل أكلمي دفوت إلى الله حفظ نعيبين من سبيل سلام متوالي نعو ولا እግዚአብሔር ለተሐረው በሐንሽ ተይወለ ስለምንታይ ግለጽ ጎቦ ጸጋ ዋጋ ፍሉ ወይ ናዓና ግን ነጻያ ጊፍ በተባለ እሺ ነጸጋ ተቆም እንታይ ላይ ያህልኒ ማይሞት ሆኖ ሮት ሆኖ ምን ታያለ ጸጋ አምላክ ማናንስ ምን ታያለ ሓደ ነገር ክሳዕ ዘይተረዳእካዮ መብረት تتردي كابن تحضرت فجأة كاتو زوجة فجأة عشان تقول فجأة نمنتان ليه أنا نسخة من بسجع الله كنم على رسولي قال الزاد سنة تحت الله زينة من ما نسي نمنتان ليه حتى تعرفتي داي الوالو كم تهارب أولوس كم كرسنا الله كم تتسكون كم تنسون من تحنقبر ويقع بحث الولد ما قد أملاك وبحر كم كون تجاوبنا قال لك أردت كبرحكم أملاك قدوس أملاك قدوس أملاك وزين تايلو أمم أمانتي فقدسنا خبرة بمسكنا استفرغنا
አምላክና ዝብለ በይኑ ቅዱስ ሱታይ እግዚአብሔር አምላክና ታይሱ ቅዱስ ይታይብን ወእግዚአብሔር አሙን በአማራት ከመሐዝበለ በኒ በምስጋና ታይዝገበረካ ዝተፈራህ ዘጻት ምዕራፍ 15 ሐዲን ይባላል ገባረ አምላክ በቅድስና ከመሐዝ ከበለ ምን እግዚአብሔር በቅድስና ዝባለ አብዘይ ቀረብ ብርሃን ዝነብር ልዑል አምላክ نحات يقبله نحات كده بقوم بيلو حاجات كده الاسي هيكون نسنتاي نسي ويكا سبيت سيمس تاي دمو حكيم مزقودس املاك سي من كخوم نقول سالو لنكس ناي كخومين خومين كالا حكيم زقودس أملاك سي من قوم يخل والحق أنا مسخاف من الوقت تخاف تقدس من بتسجع أخير آمين بتسجع أكيد مخد قوم زيت الأملاك ما سندري قالوا سكان سزار بنتاي لولو تحلافي تسيب خد 5 دقائق مش تحزن على ما يدا خايف خبز يتكلم الحلافي تري اليوم سبيت شمس تاعي أكيد مزقولش أملاك سي من قوم من والحق أكيد أملاك قومي كان دايما حتى تتصرف أكيد ما هو مني دام فرح هذا يبرد عم سافر يبرد عين على عمل قالني ده حنين على زي تنبلو أملاك سنداي قدوس إسرائيل عند إيروان أملاكهم خون أبدون ستايوركم زديكم أنا إخزيابير كبرسيم كوسات كلان تايكون ليلو كوسات كون ليلو كابلو إسرائيل حاري نوسكو لاجيروي أوتي كوي جنن تا ناتو بحر دبر كافر وكافر على داينو مالك ما عرفت شو مثلا كم تلبس الزنابة تغوص زبر دايور አይተው ለምትን ካን አንድ ተሰልሐቁ እንዳይቆር አይተው እንዳይዳ እግዚአብሔር ከምትናቱ ከምትሱ ቅዱስ ዘመን ቅዱስ ከውን ስለዘለልኝ ከቅዱስኑ ተኻፊና ክንማላደስ ስለዘለልኝ لا كبير عسى من تزرع عسى شو من ده كتر سلسلة كم قبل ده سنبركم ما مدري كم هاي تقول كم قبل ده أنا نابع زتوكم هاجر كان عندما ده يقول بسرعة عاداتهم من ده يقول هاي تمنا السوق الدوسي حبرة ونسوق يوم كم تنات قدسنا نبي سوق تحضروا كم أنا لسوق زيادة كم كافر سلزي لمن تايب سيدنا ملاس عدل لمن تايب اللي تقولي يا تخافت أو لا أو هذا يا سلام بزيكو هم كوم عين غيرنا ويكابران يا بزيك بس إننا نجابر كريز كل الحريم بزيك بس إننا نجابر كريز كل الحريم هارب على سؤال يا بقولني بس نارا نايو كاب كبري نام مسلا رايو تاي دبريلو نلوت ازي اخذ من تبينا من صلاه مالك كن ريو لو تخمت انت كاب قدسنا كاب صدق دعابنا كاي تبينو قدسنا بس زمان ويكا رومي عن دايلو مسلت حدو دخمزو قدم تاي غبرو أبت مريم أملاك مثلاً كتاتو بتسجع أملاك تمالا بس حادلة أنا مسلم. إخزيابير سويلو أيزز سوي الغاب تاعي دبرني أيزز بس بتسجع أملاك تمالا بس كلنا خبرو مخنيات عنده أبتنا تقولان هذا جزء فقط أملاك أبي موت مدان إلو سبت سلوكي فقط أملاك
أبيكم كدس النايم نعرفها كتخلص كابزو ميكاتابلو بترو يسوس ويدا سلسي فقط أملاك أبيوتنا من كفتسم تبلان أملاك أبتي حنتو تفعلا وانا ينزل عليها نتام كل عدو نزال سنة أبتي حتى أملاك نجزء عدلي يسوس ويدا ويقع يسوس كرسوس الذين يمتماتيس يسوس كزارات ومجلات الدريخون يسوس بحقه ويقول أمنة يوحنس سليكم أملاك نتواتم كيريز زاد ማርቆስ አገልግሎቱ እናገፈታ ወሰ አካልን ተጸና ብለ ተፈጸመ ሉቃስ ሰባውነቱ ካብነሽነቱ ማቴ ዘርዘሩ ማቴስ እንታያቱ ይሮደልኩኝ ኢየሱስ ዝማሃሩ ተነጃ ሳራ አሰሰሰብልኩም ሓደ እስቲ ዛባ መንግስት አምላክ ቀሪባ ማንታይ ወሩ ተነስሑ ብለኩም ተሐሰተ ተዘበ አሰሰሰነ ዘበለ በምሳሌ አፍሪካ ፈተ ምሳሌ ወዝነ ከሳሙ ዳታ መንግስት አምላክ እናሰበለ ግን መቀላብ ቢሆን በምሳሌ حج كمهر كله يسوع شتايله أتمنى حموشة سأوصل هذا اسمه حموشة 40 شهر من تايله تناي سماه بهم من تايله وتصومي سماه مقادة يقولينه سماه يقولينه إذا تجاز كفت سمن تقولينه إذا حساب زبي وتين أبي وتكون كفت سمن تقولينه تايله إنما هذا يتصدق كامله من ما نبلس تنوس مسيو نايتامن غستي مسرت زوره تمرت كمهرن بقول تايلو أزي أيه بعد كم سماعه بقوم زوجنا ፍጹም ዞሆነ ሳቱን ታይሆን ፍጹማን ገብረና ደረን ጸጋ አምላክ አህመድ ሙሐመድ ዘከረኛ አህመድ እሺ አኻለ ተነጥሬ ወዲያለ ለምንታለ ዝብል ከማቀል አምላካው ባይ መታን ከንከው ተቃበትቲ ቅድስና ንጽህና አምላክ ቆም ለሐቂሱ አመንጎም ከማላለስ ቆሎሲ كم تاني سنة عم تقول لي تمام أي كلام بيقولوا كيلو عايش كده كيف بتاع كافر كم ده كم سنة نتصل سيدنا بيك خيلك بخمين مسلمين ودين زكى عمراسي بخمين كم الرعية سلسلة نزاري مخدمني عم يجمردا ترجم إلى ترجم سكان الله مبرح جزاء الإسخاء نعم له قد زي كم نمن ذلك تخاف تتأمل الله أوكي كم يجري أبي ودي أما عكاوي ودي أبزل جرزي بك كم تي زقال زبلن منكم ما نرسي تنقلن إيش قال قرات كريمي مجمردا ترى مزبب ما تايلو نتمسالوي نورو سلسلة عزاز أمه هكذا تعيد منه بنفسك زبالة كان يقول ما عدم بحقي نقول رجال بتلالي ما يعرف عرب أربعة بدي نعرف خمسة شوي فوق أربعة أقول شو سر اليوم نبديهم كم سنة الله كذا ونيكون ስለዚህ በጸጋ አምላክ ተመሪያ ከተማራነስ እንዳይለካ ቁርአን አለ ሓደ ጊዜ እንታያለው ሰደት እና ተባጋ ጌጋይ መራህ ታሪው ወራ ተኻደሉ ሰባት ጌጋይ ዝምር ዘልሰብ ዝናበረካ ስለጋ ጸፈተና አረጋ ስለዚህ ጦይት ነው አይገብረካ የድለይካ إذا مسافات كلهم كابرون سوستاك منهم تفرقوا تمرت مجلس كابتن من حاني خاص ما هو يتفرق كذا تقول اعتمد هذا يقول لك هذا كابرون سوستاك اليوم كابتن ده هذا ስለዚህ ላይ ሓደ ካብቲ
አምላክ ማናልስ ዘኸለና ጥሪት ልጅ ካሉ ጸሎት አብቻች እንሰልና ሐቀ ግን አብሶና አንድ ጊዜ ምናልባት አስተካክሎ አንሰጥረን አቆ ከተገዘ መስዋዕት ግን ተኻለ ማዓታት ጊዛና እንታይ ይባል ንጽልይ ከሚለው ማለት ነው ሰበብራይ ማህረት መዳን ክንቀበል በጊዜ ጸባው ረድኤት ሆን ጸጋ መዳን ክንቀበል ሲናይ ይባል በትብዓ ማበይ አብዝባን ጸጋ ስለዚህ ተጽልኸለኻ ተጽልኸለኹ ወይ ተጽልኸለና ንቀበሎ ነገር አለ ምናልባት ለጸለኸ ወረስ ለክምለስ ግን አብዕሉ ከማናል ሰንዝል ግን ተቀበለ ኸለ ጸጋ ስለዚህ በትብዓ ማበይ አብዝባን ጸጋ ታይጓል መጣ ሰበብራን ደግሞ ንስጎሎ ስለነበረ ንድሕሪት ብሉስ ነው ስለዚህ አብዝፋን ጸጋ ታይጓል መጣ ወይሮማ አንቲው በደም በማጅ ገበረው አኺባ ላይ ይወሩ ህብረት ተባታ ኢየሱስ ስለ ህብረት ጸልይ ለሐቀኝ ማራም 17 ቢራም ሲንደረው ቫሊሁ አለን ሰዓቱ በለደ ደረና ካለ አቤት አቤት ካሉ አጥቶስ ኢየሱስ አና ኸውላ አለኝ ኢየሱስ ህብረት ተባታ አገዳሲ ስለዚህ ወረዶ ወንደለ አሁን ወረዶ ለለ እንተ ምድክት ላይ ኢየሱስ ቦታ ስለዚህ ህብረት ህዋት እንዳይገባሉ አገዳሲ ሳልዘይነት ቀሪበ ሳልዘይነት በቃል ታይሎ ሶሪ ከዳይ አርቢት ለሁ አብት ግብረ ሐዋርያት ምዕራፍ 6 ሾመን ተዛይ ሲጽፍ ወደደና እስጢፋኖስ ድማ ጸጋን ኃይል እንዳገኘ ወዲሁ እልዩ አራት ምዕራፍ እንዳይገኙ ከመዘበረ ወለኪዳ አባን ተራፍተል ቦታና አቡነ አብርሃም ጀሚሩ አብርሃም ጀሚሩ ከሰዓትሽ ኪዳን አምራፍ እንደተጠል እንታይ ተዓጥሩ ነሩ ቃል አሜን ቃል አምላክ በመንባብ አንተ ይደብረካ ጸጋ ታይደብረካ ዝምላይካ ሰይጣን ካዝ ነገር ሲፈልግ ካዝለ አንጾሎት ይወጥካ ነምንባብ ይወጥካ ታደረጋ ዝለኒ ዋይ ከነ ተጽግራ ይላል አብታ ጸጋ እንደሆንካ ንሓጢያት እንታይ ሓጥሩ ሰይካ እትዝመጽ ፈተና ሕጊ ይፈጽዓካ ግበር አይተበር ዘይገርካ ይፈጽዓካ ጸጋ ግን يخلق هنا عين خلق لنا زخير ጸጋ አለ ስለዚህ ከላምና ላይ ስርዓታት ከኸልቢ ይኮን ይላል አለ ስርዓታት ላይ ስርዓቱ ይፈልጋል አንተን ምንስል ጋር ተሐፍኛ ዳት ይখাልን ኃይልታ ይከብድ መስቃል ህብር ተልካ በጾረት አብጠቃላ አምላክ ቆይ በዚህ አጥሩ ጸጋ እንዳይገበር ደልደል አሃ ከመገሩ ከዛው ሰው ለሆናና መዲያ ህዝብ ለካ ዘለዎ ቃል ተስተገሎ እግዚአብሔር እምሮ በቃ ነጥቃል መጠን ዘስተውዕሉ ጸጋ ከምዝዕታ ከምዝድድም ሐዋርያ ጳውሎስ ቲሞቴዎስ ስለዚህ ኢየሱስ በጸጋ አምላክ እንማራለስ እግዚአብሔር ይደል ከመይገርና ዘንዘርዘር ኮን ጥሪት ምልቲ አገዳሲ አብዘመን ዝሞባይካ ትላቃ ተሰምታለ ግን አታዘለለ ቃል አምላክ ሰብሰብ በላይ ሳቀኝ ሐዋርያ ጳውሎስ ለግል ምርትና አምራት እንገሩ ግን ከሰበብ መጀመረ አይሸፈነው ምትናቱ ዝጉብሮ ዘሎ بعلو هل ندرك مخاتمة من الدين أنا تقول هذا معرف ثلاث شيء ندور قل قطعون زين المقاس كما تكسبه القرن التاجر
زنورو زلو سيكون قال أمنا شكل ماني بزيد شكل سكت قابل الحكي شكل من قال أمنا غير دمنا الدنس أمنا زلاها وأنت يزرب أربع كلام فقالي كجبر زلني تمرتي كمان مهانم كفلت فقال أمنا كجبر أنت وش خامنا لك هاوي زمر زلو تسب كتفوت الخير يسوع كويتا مملك ياو كنت صلي بزنا حسبكم يسوع كويتا بلون زين صدقها اتقنبلو بصورة الدين نحكي تقال الله ربنا أبزفان صدقها نقربنا زين صدقها اتقنبلو صدقها اتقن حيلها اتقنبلو سمعت ويتناط بسنها متان كفر وتزيد تزربكم أوشكم زين تزربوا علي كيس لتنا باين اللسني زفسس لكان زمت سيقال كيس لتنا بزيابي باين اللسني ويتخبر بزيابي نسأل ديالنا بس مع التزي أكيمها أنا نحواتي كريمنا بنا من فسكا بحيني زيابي أبزو بايز بمالانس زيابي نقلقا زيابي مقبول بيسوع بأمنة حبرنا بلو بأمنة حبرنا تخيل مثلا كتكل أبي ودي بأمنة حبرنا تكل أبي ودي لو تخمس كدسنا خمس نتسهلنا عيد زيابي كمس كمتا دوم بيسوع حبرنا نتهيأ وقال حبرنا كله نتهيأ وقال حبرنا إيه كلا ديانا سنتي كلا ديانا سيكا ليري كتا سيكا ترى بابا ديانا سيكا بيوسنا زيابي المنفس كروش وين خبري زيابي أبزقوا وعزي بيت خبري إذ كاتك أسأل أسلو ما عندي زيابي تلقى معتا تخول بيسوس سمت سيانو تلقى معتا تخول بيسوس كروش زيابي ناتك حيلي أسأل أسلو بيسوس كروش سمت سيانو زيابي نبيتها بيسوس كروش ماذا ديانا سيكا تراني سألنا لما أنت بيت خبري سألنا بيت خبرك زيابي سألنا بزيكال زيابي بزيكال سألنا زيابي من أنك بتعمر بحواتي أبلبي أبزقوعي كتتنع بيسوس كروش كتتنعو يتصلي عنه من أنك بتعمر أتنعو بتعمر كتتنعو بتعمر كتتنعو زيابي لبي بحواتي يتصلي عنه بيسوس صدقا معداك خون بيسوس مصدقا حيلي معداك خون ويدخل لا እግዚአብሔር ጸጋ በኃይል ተፈስስ ጸለሁ በኃይል በኢየሱስ ስም ጸለሁ አብዕል ነፍሳት ተፈስስ ጸለሁ አብዕል ሕዝብ ተፈስስ በኢየሱስ ስም ጸለሁ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ጸልያለሁ ወይታ ይጸልይ አንደሁ እግዚአብሔር ማላዲያና ሲካታላ ባዲያና ሲካታላ በሰማይ ስለመቆም ጸሎት እግዚአብሔር በስልጣን ለምናና እግዚአብሔር ጸጋ ተፈስስ በዘመዓት ጸጋ ተፈስስ በዘመዓት ጸጋ ተፈስስ በዘመዓት ጸጋ ተፈስስ በዘመዓት ጸጋ ተፈስስ ጸጋ እግዚአብሔር ኢየሱስ ኢየሱስ ዝጉባላ እግዚአብሔር አብ ጸጋ ኃይል በኃይል ኃይል ቆይ ተኸብሪ እግዚአብሔር ዝተኸመት ነፍስ ተመታ አቆለት ነው ከመዝበር ሐገስ ካየት
ጉባኤ ተመላለስ ኢየሱስ ተመላለስ ኢየሱስ ኢየሱስ ተመላለስ ለሕዝብህ በረከት ትመርህ እግዚአብሔር ስለ ሕዝብህ ትቀደስ ስለ ሕዝብህ ትቀደስ ቆይታ አላዲያና ሲቃ ታላዲያና ሲቃ ታላዲያና ሲቃ ካብዛ ዓለም ዝፈልይ ካብዛ ዓለም ዝፈልይ ካብዛ ዓለም ዝፈልይ አላዲያና ሲቃ ታላዲያና ሲቃ ታላዲያ እሳትካ ቆይታ ሓዊ መንፈስካ እግዚአብሔር እሳትካ እግዚአብሔር ጸጋ ዝዓጥቕ እሳት ቆይታ ጸጋ ዝዓጥቕ እሳት ሚና ቦላ ሚና ሲቃ ታላዲያና ሲቃ ታላዲያ ላዳጋዲና ሲቃ ታላዲያና ሲቃ ታላዲያ ሓዊ ይህዳ በኢየሱስ ክርስቶስ ሓዊ ይህዳ በኢየሱስ ክርስቶስ ጸጋ ሆይታ ኢየሱስ ክርስቶስ መንፈስ ማያታ ሲቃ ታላዲያ ጸጋ ሆይታ ኢየሱስ መንፈስ ሆይ ኢየሱስ መንፈስ ሆይ ነፍስ መንፈስ እግዚአብሔር መንፈስ አመንፈስ ሆይታ ሆይ እግዚአብሔር ኢየሱስ ጸጋ ኃይል ጸጋ ኃይል ኢየሱስ ዘህር ጸጋ ሆይታ ዘሳግር ጸጋ ቅድስና ዘፈር ጸጋ ቅድስና ዘፈር ጸጋ ቅድስና ዘፈር ጸጋ ወጣቱና ዘላለም ሕይወት ዘፈር ጸጋ ማላላዲያና ሲቃ ታላዲያ ናዕቃል ይሁን በኢየሱስ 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 ጸጋ ይብሰስ ጌታ ጸጋ ይብሰስ ጌታ ጸጋ ይብሰስ በኢየሱስ ክርስቶስ ኃይል ናዕቃል ይሁን ኢየሱስ ኃይል ናዕቃል ይሁን በኢየሱስ እግዚአብሔር ጸሎትና አቃል ይመልስ ጸሎትና እግዚአብሔር አብ በመንፈስካ ማላዲያና ሲቃ ታላዲያና ሲቃ ታላዲያ ማዲያና ሲቃ ታላዲያና ሲቃ ጸጋ ይብሰስ ኢየሱስ ክርስቶስ ሎሚ በኢየሱስ ክርስቶስ መጽና ያመጣን ይመለስ ጸጋ ተዓድና ተመለስ ወይ ብታትና በጸጋ ተመለይ በኢየሱስ ኃይልና በጸጋ ተሐድስ መመለስ ተስፋላትና በጸጋ አምላክ ተሐድስ ማላዲያና ሲቃ ታላዲያ በሰዊታትና ተቀየረ ሕይወትና ዝንወት ጸጋ ተሐድስ ማዲያቆስ ኢየሱስ ተማሪ ለምን ሕያዊ ተማሪ ጸጋ ተሰሰደውን ማከማ ለምን ሕያዊ ኢየሱስ ሕያዊ ኢየሱስ ጸጋ ይብሰስ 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 ማላዲ ካታላዲያስ በድሮ ጊዜ ጸጋ አይቆም ነው ኢየሱስ ጸጋ ይብሰስ እንታይ ይሁንስ ይሐልይ ድናይ ሰማይ አቦ አለሚካ ይቃብስ ይሁን ይዙ ይሁንስ ጸጋ ይብሰስ ጸጋ ይብሰስ ይብሰስ ኢየሱስ አቦ አዚ ጸናት ነፍስ ይብሰስ አዚ ጸናት ነፍስ ይብሰስ አዚ ደኸመት ነፍስ ይብሰስ አዚ ደኸመት ነፍስ ይብሰስ ጸጋ ይብሰስ ወለል ዝበለት አብራህ ድልድል ጸኛ ዝልኸመን ነፍሲ ዝልኸማን ነፍሳት በኢየሱስ ጸጋ ዕቃና ማዕት አቦ በስም ኢየሱስ ክርስቶስ ዓለም ትወታ ዘላ ነፍሲ በመንገድ በኢየሱስ ስም ጸለሁ በጌታ በኢየሱስ ስም ጸለሁ በስም ኢየሱስ ክርስቶስ ጸለሁ በስም ኢየሱስ ጸለሁ እግዚአብሔር ጸጋ ይብሰስ የበረታ እግዚአብሔር ጸጋ የበረታ ጸጋ እሳት ጸጋ ይብሰስ እግዚአብሔር ይብሰስ ክርስትና በጸጋ ተጀምሮ በጸጋ በጸጋ ይምድሃን በጸጋ ይራቡ ያማትወዶ ማላዲያ ናሲካ ታላዲያ ጸጋ አምላክ ይብሰስ በኢየሱስ ጸጋ አምላክ ይብሰስ በኢየሱስ ጸጋ አምላክ ይብሰስ በኢየሱስ መንፈስ ቅዱስ በተአምራት ማየው መንፈሱም ጸጋ ይብሰስ መንፈስና ጸጋ ይብሰስ ጸጋ ይብሰስ
تقلقلك الكاتب أساس أبزكم الكاتب أساس أبزكم زيادة الأرض بسم يسوع كريستوس سأدها يسوع بسم يسوع سأدها يسوع بيسوع سأدها يسوع هذا مين سيكا ترى يا يسوع يليني سأدها يسوع يليني سأدها ويا يكون كنت سأدها يليني كم تتدليني تصدق من سنان إذا تصدق سأدها يليني تعال ما تصدق يسوع سأدها يليني يسوع كمتيو تعال ما تصدق سأدها يليني كتمت كلها زيادة أكيد ما بتبعت كذا كم أكيد ما همتان كين حفر زيادة سأدها سأدها عتقنا يسوع سأدها عتقنا يسوع سأدها عتقنا يسوع يلنا يسأدها يلني يسأدها يلنا يسأدها يسوع ما لا ديانا شيء ولا ما لا ديانا شيء ما لا ديانا شيء كتارا ما ديانا شيء كتارا ما ديانا ريكا تاسي كتارا ما ديانا شيء كتارا ما ديانا يسأدها حالي قلت بيسوع سأدها أملاك أمر علي متان كقلت أنا سبحان الله يكبر كحيل حيل أملاك حيل تلقى يا أملاك أدا تلقى يا أكل بروح من يقول لك هو نخلي تلقى أملاك يا أكل يا أخلني تلقى عن حدك يا أخلني تلقى عن حدك يسوع تلقى هاي يلني يسوع تلقى هاي يلني يسوع تلقى هاي يلني يسوع هذه أنا سيكاتها ولا ديانتوسي هذه أنا سيكاتها ولا ديانتوسي لتزهبن حين كل يومين أنا نقول يا خلي بربع سألت أنا نقول يا خلي نقول يا خلي سيكاتها ولا ديانتوسي سألت إننا ظل زين الخلق قلت سألت أنا يا خلي سألت هاي كلا زلي سألت هاي يوتي يمتع ما لا يعني سيكاتها لا يعني سوكروش لا قد يعني سيكاتها لا يعني سيكاتها الله معدك مسويت تتحدث ويسوع مسويت تتحدث هو مسويت تتحدث هو يسوع أنت مسويت تتحدث هو يسوع أنت مسويت تتحدث أنت مسويت تتحدث فلسه مسويت تتحدث استسقط عبد يولد يسوع استسقط عبد يولد مسويت تتحدث أنت قلت قلبك معدك هو يسوع أنت قلت قلبك معدك هو يسوع يسوع
ولا ود ولا نبتنا يوم يسوع شو هذا زعل لبس حسب يسوع نبتنا يوم هذا كل شيء سنة لما مسك نبتنا يوم يسوع نبتنا يوم هذا الزمان يسوع نبتنا أما زر كم سكان يقول أتسمع سكان يقول أتسمع سكان يقول أتسمع سنة أربعة السبب أربعة السبب بيسوع زيادة القدسنا أملانا قدسنا زيادة القدسنا أقول ما أقول تقول الحكيم نقدر نسأل أعطوا من نفسه أتابع جبرها نسأل هو زيادة نعفا بارك نعفا مسجد صدايا صلاة مشكلة زيادة بسمعة سلسلة قويتا يتصلي أبز بمن كفارنا بحنا نفلاك تسلسل المنفس ناسا بس تفراني بيتنا يقول عبدكنا يقول عب كل نجراتنا بحنا نفلاك سلامنا غزلت لزكان أو على زكان كذا تزلت المنفس ناسا يسوع سم أسرقوه السم يسوع سم أسرقوه يسوع سم أسرقوه قويتا هياو كم تزبط كلامه تزبط عنكم منفس كلش كذا يسوع سم أملاك تزاربكم منفس كلش كذا عب كل من بدهم كذا أنا زيادة